قال الشاعر مناحي بن عبد الله السدر الحمادي العتيبي هذه الأبيات: إن كان مالك ما قف مع جماعتك، ترى السوالف في المجالس فشيلة. إن كان مالك ما قف مع جماعتك، ترى السوالف في المجالس فشيلة. ولا صار بشتك ما يلحف قرابتك، لفه وخله مع عبات الحليلة. الناس ما تنظر لوجهك وصورتك، لا صار ثقل الحمل ما ترتكي له. وإن كان ما تحرق على النار دلتك، نوخ ذلولك في الذرى والمسيلة. ترى المراجل وانت نايم تعدتك، وراحت لمن حملك وحمله يشيله. وإن كان فعلك ما ينومس قبيلتك، جعلك في دل صار فاخر القبيلة. ترى الجماعة في اللوازم حربتك، حذراك من فعل القلوب الهبيلة. وترى القبيلة بعد ربك مظلتك، في ضفها كأنك براس الطويلة. ترى القبيلة بعد ربك مظلتك، في ضفها كأنك براس الطويلة. من دونها يمدي الذيابة تعشتك، لا تحسب انك صرت حامي الدبيلة. واحذر مقصك لا يعود للحيتك، واحفظ كلامك لا يجي فيه عيلة. ودليل عقلك لا تكلمت هرجتك، مثل السراج ومثل نور الفتيلة. والناس ما تغفر مع الوقت غلطتك، ارفع مقامك عن دروب الرذيلة. ترى لسانك هو علامة كرامتك، ومن يخطي الجزلة يصيد الهزيلة. واحفظ فروض الدين فيها معزتك، والزم كتاب الله وسنة خليله. وارفع عيونك عن حجاب تجارتك، ترى قصير البيت كأنه دخيله. ومحرم قصير البيت من ضمن أمانتك، فيها حديث ثابت مع دليله. واعرف حقوق اللي من الثدي غذتك، من قبل ما تردم عليك النثيلة. أمك تراها من مفاتيح جنتك، حافظ على المفتاح بيت وسيلة. كم ليلة تسهر على شان راحتك، عسى جزاها في الجنان الظليلة. خدمتك للوالد علامة رجولتك، لمات ما تلقى مكانه بديله. حتى لو تنثر على القبر دمعتك، ما دام كفك في حياته بخيله. وعلى اخوانك لا تمارس شجاعتك، اخوك عضك ما تحصل مثيله. وخلك شقردي لا لفولك نسابتك، اللي عطوك عنان بنت لك حيله. كثر تراحيبك وعلق ذبيحتك، واحذر تصير من نسابه هضيله. وبالضيف رحب حين ينزل بساحتك، كرامته واجب عليك وفضيله. أعطيتك الموجز وعلمي سلامتك، يكفيك عن فيلم الفليلة وليلة. وترى المنايا يم غيرك تخطتك، وموعدك معها بعد مدة قليلة. هذه نصيحة وانت راجع مسيرتك، واعرف طريقك لا يجي فيه مله. واحذر عدو في طريقك يباغتك، وبرق يجنب عنك لا تستخيله. واحذر عدو في طريقك يباغتك، وبرق يجنب عنك لا تستخيله. ويالله طلبتك في الخواتيم رحمتك، ما غيرك أحد كل كرب يزيله. ما غيرك أحد كل كرب يزيله، ما غيرك أحد كل كرب يزيله، ما غيرك أحد كل كرب يزيله، ما غيرك أحد كل كرب يزيله.